هڪڙي ملڪ جو بادشاهه هو، تمام سٺو ۽ رحمدل هو. هڪ چڪر ان بادشاهه کي جيڪو آهي سو اولاد ٿيو ۽ راڻي هڪڙو شهزادو ڄڻيو. پر خدا جي قدرت سان جڏهن راڻي پنهنجي پٽ شهزادي کي جنم ڏنو ته هن جي اکين جي روشني هلي وئي ۽ هو اکين کان نابين ٿي وئي يعني انڌي ٿي ويلي. ته هتي بادشاهه چوڻ لڳو ته منهنجو شهزادو پٽ ته ڄائو آهي پر منهنجي راڻي جي نظر وئي هلي ۽ هن جي اکين جي روشني وئي هلي آهي. الائي ڇا ٿي ويو؟ ته هاڻي ڪافي ٽيم جيڪو آهي سو راڻي ويچاري انڌي هجي، اکين جي روشني نه هجي ۽ شهزادو نيٺ اچي اڄ سڀاڻ اچي وڏو ٿيو، نوجوان ٿي ويو ته اتي بادشاهه به جيڪو آهي سو ڪافي حيلا وسيلا ڪيا، وس وغيره ڪيا پر راڻي جي اکين جي روشني نه آئي. بادشاهه به ڏاڍو پريشان هجي ته هاڻي راڻي جي نظر ڪيئن آڻجي؟ ته اتي هڪ چڪر هڪڙو درويش آيو انهي بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته تنهنجي راڻي جي روشني ۽ نظر وئي هلي آهي، جيڪو پنهنجي پٽ کي جنم ڏنو، ڄڻيو ان شهزادي کي، ۽ جيڪو آهي سو ان جي روشني اکين جي اچي ويندي ۽ وري راڻي ڏسڻ لڳندي. ته بادشاهه کي ڏاڍي خوشي ٿي ۽ درويش کي چوڻ لڳو ته مون ته ڏاڍا حيلا وسيلا ڪيا پر پر راڻي جي اکين جي روشني نه آئي، حڪيم گهرايا، هتان هتان جا ٻين ملڪن جا به گهرايا پر منهنجي راڻي جي نظر نه آئي. هاڻي توهان اهو چئو پيا ته ٻڌايو ته ڪهڙي حساب سان ۽ ڪهڙي طريقي سان منهنجي راڻي جي اکين جي روشني ايندي؟ ته درويش چوڻ لڳو ته فلاڻي جڳهه تي هڪڙو سائي رنگ جو گلاب آهي ۽ اهو جي اگر ڪير کڻي اچي اتان پٽي اچي ۽ ان جو رس وغيره ٺاهي تنهنجي راڻي کي پيارجي ته اکين جي روشني وري ايندي. ته بادشاهه چوڻ لڳو ته اهو آئون سائي رنگ جو گلاب جيڪو توهان چئو پيا، ان کي آئون پٽرائي ايندس ۽ کڻي ايندس ۽ منهنجي راڻي کي جيڪو آهي سو ان جو رس ڪڍي ۽ پياريندس، اکين جي روشني اچي وڃي من رب ڪري. ته درويش چوڻ لڳو ته بلڪل اکين جي روشني اچي ويندي، پر اتي ان جڳهه تي پڄڻ جي لاء جيڪو آهي سو ڪئين مشڪلاتون اينديون. ڏاڍيون تڪليفون اينديون، ڇو ته هو جڳهه تمام پري آهي پر جتان گذر ٿئي ٿو، جتان رستو آهي اتي ڏاڍو شامتون ۽ آفتون ۽ سڀ ڪجهه ٿي سگهي ٿو اتي. ته هاڻي هتي بادشاهه هڪدم خوف ڪري ويهي رهيو ۽ چوڻ لڳو ته هاڻي اها ته ماڳهي ڳالهه ڏکي آهي جيڪا توهان درويش سائين ٻڌايو پيا. ته درويش چوڻ لڳو ته بلڪل هاڻي هتي اهو شهزادو به جيڪو آهي سو ويٺو هجي ته اهو پنهنجي پيء بادشاهه کي چوڻ لڳو ته اهو سائي رنگ جو گلاب جيڪو آهي سو آئون پٽڻ ويندس ۽ منهنجي ماء جي لا هن جي اکين جي روشني منهنجي ڪري وئي آهي، منهنجو جنم ٿيو، آئون ڄايو هوس ته هن پنهنجي اکين جو نور وڃائي ڇڏيو ۽ اهو ڪم آئون ڪندس، منهنجي ماء جي اکين جي روشني آئون آڻيندس ۽ اهو گلاب جو جيڪو سائو جيڪي رنگ جو گلاب آهي اهو آئون پٽي ايندس. ته بادشاهه چوڻ لڳو ته پٽ ان رستي تي مصيبتون ۽ پريشانيون جام آهن، توهان کي تڪليف ايندي، اهو ڪم توهان کان نه ٿيندو. شهزادو ضد ڪرڻ لڳو ۽ چوڻ لڳو ته آئون پنهنجي ماء جي لاء سڀ ڪجهه ڪري سگهان ٿو. ته بادشاهه چوڻ لڳو ته جيڪا پٽ تنهنجي مرضي. ته هاڻي ٻئي ڏينهن اهو شهزادو جيڪو آهي سو چڙهيو گهوڙي تي اڪيلو ئي اڪيلو نڪتو اتان انهي جڳهه جي لاء. هاڻي انهي سفر انهي پنڌ ۾ هجي ته اڳيان ڏسي ته هڪ وڻ جي هيٺ هڪڙو فقير ويٺو هجي، تمام پهتل فقير هجي ۽ اهو چوڻ لڳو انهي شهزادي کي ته پٽ ڪيڏانهن ٿو وڃين، هن رستي تان وڃين پيو، هي رستو ڏاڍو ڏکيو آهي، تمام تڪليفون ۽ پريشانيون هتي جام آهن هن رستي تي، جيڏانهن تو سفر ڪيو آهي، توهان هيڏانهن نه وڃو. ته شهزادو چوڻ لڳو ته آئون ويندس ۽ منهنجي مجبوري آهي، آئون ضرور ويندس ۽ مون کي هي سائي رنگ جو گلاب جيڪو آهي سو کپي ٿو منهنجي ماء جي لاء ۽ هن جي اکين جي روشني وئي هلي آهي. سڄي حقيقت ڪري ان فقير کي ٻڌائي ته فقير چوڻ لڳو ته چلو ٺيڪ هي الله ڀلائي ڪندو توهان ڀلي وڃو توهان ان انهي مقصد ۾ خدا ڪري شل ڪامياب ٿي وڃو پر توکي ڪجهه شيون ڏيان ٿو جيڪي ڪم اينديون رستي ۾. ته شهزادو چوڻ لڳو ته، فقير سائين ڀلي توهان اهي شيون مون کي ڏيو. ته فقير هن کي هڪڙي تلوار ڏني ۽ چوڻ لڳو ته هي تنهنجي ڪم ايندي ۽ هڪڙا چار پن ڏني جيڪي جادوئي هئا ۽ چوڻ لڳو ته هي پاڻ وٽ سنڀالي رک جيڪا به شيء چوندين گهرندين هڪڙو هڪڙو پن تون استعمال ڪري سگهندين هن کي هي پاڻ سان گڏ رک ۽ توکي اڳيان ڪم ايندا. هاڻي اهو شهزادو ان فقير کان اهي شيون کنيون هاڻي اچي پيو. هاڻي اچي هڪڙي جهنگ ۾ پڳو صفا سنسان جهنگ هجي ۽ هن کي ڏاڍي بک وغيره لڳي هجي ۽ اڃ به جام لڳي هجي پاڻي وغيره هن وٽ هجي نه ۽ ڏسي ته اتي ڪا شيء نه هجي نه پاڻي هجي نه ڪجهه هجي هاڻي هن وارو گهوڙو به اڃ مري پيو ۽ هي پاڻ به شهزادو اڃ بک مري پيو. ته اتي ان شهزادي کي ان فقير واري ڳالهه ياد اچي وئي ان وٽ جيڪي جادوئي پن هئا اهي پيل هئا ته شهزادي هڪڙو پن ڪڍيو ۽ چوڻ لڳو ته منهنجي لا ماني وغيره اچي وڃي، پاڻي وغيره اچي وڃي، گهوڙي جي لا به کاڌو وغيره ۽ پاڻي وغيره اچي وڃي. ته ته ان هڪڙي پن جو هن استعمال ڪيو ته اهي شيون اچي ويون ته شهزادي اها ماني وغيره کاڌي پاڻي وغيره پيتو ۽ گهوڙي کي به کارايو پياريو ان منجهان ته ڪجهه ٽيم هتي هنن آرام ڪيو ۽ آرام ڪري ۽ وري سفر جي لا نڪتو. شهزادو هاڻي گهوڙي کي کنيو اچي. اچي هڪڙي جڳهه تي پڳو ته اتي ان شهزادي کي ڪجهه رڙون ٻڌڻ ۾ آيون ته شهزادو چوڻ لڳو ته هتي رڙون ڪير پيو ڪري؟ ته هاڻي شهزادو گهوڙي تان لٿو، جتي رڙون ٿيون پئي، اوڏانهن وڃڻ لڳو ته ڏسي ته هڪڙو کنڊر هجي، هڪڙي جڳهه هجي، ته شهزادو چوڻ لڳو ته رڙون هتان پيون ٿين ۽ هتان اچن پيون، ڏسان ته سهي وڃان ڪير آهي اندر. ته شهزادو هاڻي آهستي آهستي ڍريو انهي منجهه جڳهه ۾ انهي کنڊر ۾، ته ڏسي ته اتي هڪڙي شهزادي ويٺي هجي ۽ اها روئي پئي ۽ اتي هڪڙو جادوگر به ويٺو هجي ته شهزادي ان جادوگر کي چوي پئي ته آئون توسان ڪڏهن به شادي ڪونه ڪندس، تون مون کي ڇڏي ڏي، تون مون کي هتي ڇو کڻي آيو آهين؟ ته جادوگر چوڻ لڳو ته ڪنهن به حال ۾ توسان آئون شادي ڪندس، تون مون کي پسند آهين ۽ توکي آئون پنهنجو ئي ڪندس، جي نه ته توکي ڪو پکي يا ڪو جهرڪي يا ڪا اهڙي شيء توکي ڪري ايندس جيڪر تو مون سان شادي نه ڪئي. ته شهزادي اها ڳالهه جيڪو آهي سو ان شهزادي ۽ ان جادوگر جي ٻڌي ورتي. ته اتي اهو شهزادو به اچي انهن جي اڳيان ظاهر ٿيو. ته جادوگر چوڻ لڳو انهي شهزادي کي ته تون ڪير آهين؟ ته شهزادو چوڻ لڳو ته آئون ڪير به هجان پر جيڪو تون ان شهزادي سان شادي وغيره ڪرڻ چاهين ٿو ته اهو خواب تنهنجو آئون پورو ڪرڻ نه ڏيندس. ته جادوگر چوڻ لڳو ته تون ڪير ٿيندو آهين مون کي روڪڻ وارو؟ توکي خبر ناهي ته آئون جادوگر آهيان، تنهنجا ڪم ئي لاهي ڇڏيندس. ته اتي شهزادي چوڻ لڳي انهي شهزادي کي ته وارو ڪر منهنجي جان ڇڏاء هن جادوگر منجهان ۽ توکي اهو چوان ٿي ته هن جادوگر جي وارن ۾ هن جي طاقت آهي، اهي ختم ڪر ته هن جادوگر جون اهي جادوئي طاقتون جيڪي آهن سي ختم ٿي وينديون. ته شهزادي ڇا ڪيو؟ اها فقير واري تلوار کڻندي ۽ ان جادوگر جا وار ڪٽي ڇڏيائين ته جادوگر جون طاقتون ختم ٿي ويون ۽ ڇا ڪيائين، هڪڙي ئي وار سان، هڪڙي ئي ڌڪ سان انهي جادوگر جي سسي لاهي ڇڏي. ته جادوگر جو ڌڙ وڃي هڪڙي پاسي ڪريو، سسي وڃي هڪڙي پاسي ڪري، جادوگر مري ويو. ته اتي ان شهزادي، شهزادي کي ٻانهن مان جهلي اٿاريو ۽ شهزادو چوڻ لڳو ته تون هن جادوگر وٽ ڪيئن آئي آهين ۽ ڪٿي جي آهين؟ ته شهزادي چوڻ لڳي ته آئون فلاڻي ملڪ جي آهيان، هي جادوگر جيڪو آهي سو مون کي اتان کڻي آيو ۽ مون کي چوڻ لڳو ته توسان شادي ڪريان ٿو ۽ مون کي هتي قيد ڪري ويهاريو ويٺو آهي، ڪافي ڏينهن ٿي ويا آهن ۽ تون اچي وئين هتي منهنجي جان بچائي، منهنجي زندگي بچائي ۽ هن جادوگر کان منهنجي جان ڇڏائي. ته هتي شهزادي پڇا ڪرڻ لڳي انهي شهزادي کان ته تون هتي ته شهزادي پنهنجي سڄي حقيقت ڪري ٻڌائي ته شهزادي چوڻ لڳي ته جنهن مقصد لاء تون آيو آهين رب ڪري اهو ڪم تنهنجو ٿي ويندو ۽ آئون به توسان گڏ آهيان. هاڻي اهو شهزادو اها شهزادي جيڪو آهي سو ٻئي اتان نڪتا. هاڻي اچن پيا انهي رستي تان ته ڏسن ته اڳيان هڪڙو ديو ويٺو هجي، هڪڙي انسان کي پيو کائي. ته اتي ديو ان شهزادي شهزادي کي ڏٺو ۽ ديو چوڻ لڳو ته اوهين هلي ڪري مون وٽ آيا آهيو، اوهان کي آئون ماريندس، اوهان کي آئون ڪونه ڇڏيندس، هونء ته آئون انسانن کي ڳولي ڳولي جهلي ايندو آهيان، پر اوهين پاڻ منهنجي آستاني تي آيا آهيو، اڄ اوهان کي نه ڇڏيندس. ته شهزادي چوڻ لڳو ته تو به گهڻا ڏينهن مستيون ڪيون آهن، انسانن کي کاڌو آهي، اڄ تنهنجي جيڪو مون سان پئي آهي، توکي خبر پئجي ويندي. ته ان شهزادي ان فقير واري تلوار سان ان ديو جي ٽنگ وڍي ڇڏي. ته ديو کي اچي تڪليف ٿي، چوڻ لڳو ته تون صفا مون کان ئي زور آهين. ائين ڪري اهو ديو غائب ٿي ويو. ته هاڻي اهو شهزادو اهو شهزادي وري گهوڙي تي چڙهيو اچن پيا. ته ڏسن ته هڪڙي جڳهه تي هنن کي سائي رنگ جي روشني ڏسڻ ۾ آئي. ته اتي شهزادو چوڻ لڳو انهي شهزادي کي ته ڏس اها سائي رنگ جي روشني آهي، ٿي سگهي ٿو اهو سائو گلاب هجي. ته شهزادي چوڻ لڳي ته چئو توهان سچ پيا، ٿي سگهي اهو سائو رنگ جو گلاب هجي. ته هاڻي اهو شهزادو اها شهزادي ٻئي انهي جڳهه وٽ پڳا، ڏسن ته اها روشني انهي سائي گلاب جي هجي ۽ ان سائي گلاب جي پاسي ۾ جيڪو آهي سو ڪارو نانگ وڏو ويٺو هجي. ته شهزادو آيو انهي سائي رنگ جي گلاب کي پٽڻ لڳو ته اتي ڪاري نانگ هن کي چڪ هڻڻ جي ڪوشش ڪئي ته اتي شهزادي چوڻ لڳو ته منهنجي مجبوري آهي هي سائي رنگ جو گلاب مون کي کپي ٿو ۽ مون کي اهو ڏي منهنجي مجبوري آهي منهنجي ماء جي اکين جي روشني وئي هلي آهي ان ۾ مون کي جيڪو آهي سو هي ڪم ايندو ته نانگ چوڻ لڳو ته ڪڏهن به نه ڏيندس توکي پهرين توکي مون سان مقابلو ڪرڻو پوندو ته شهزادي کي ڪاوڙ اچي وئي. شهزادي يڪدم اها فقير واري تلوار ڪڍندي اچي جو جي نانگ کي هنيائين ته نانگ ٻه اڌ ٿي ويو ۽ شهزادي اهو گلاب جيڪو سائي رنگ جو هجي ان کي پٽيندي ۽ پاڻ سان گڏ کڻي شهزادي وٽ آيو ۽ شهزادي کي گڏ وٺي گهوڙي تي چڙهي سڌو جهنگ وارو سفر ڪري سڌو پنهنجي محل ۾ اچي پڳا. ته اتي بادشاهه انهي پنهنجي پٽ شهزادي کي ڏسي ڏاڍو خوش ٿيو ۽ چوڻ لڳو ته توهان صحيح سلامت منهنجا پٽ پڄي ويو. ته شهزادو چوڻ لڳو ته بلڪل آئون پڄي ويس. ته بادشاهه چوڻ لڳو ته تون ته پڄي وئين خيرن جو صحيح پر هي توسان گڏ ڇوڪري ڪير آهي؟ هي شهزادي ڪير آهي؟ ته اتي ان شهزادي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو ته هي مسئلو هيئن هو. ۽ مون سان گڏ آهي هاڻي. ته بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ اهي تو اهو ڪم به ڀلو ڪيو پنهنجي ماء جي لاء سائي رنگ جو گلاب به آندئي ۽ هن شهزادي کي به ان جادوگر کان آزاد ڪري آئين تون تمام بهادر آهين. هاڻي هتي بادشاهه هڪڙي حڪيم کي گهرايو ۽ ان کي چوڻ لڳو ته هي سائي رنگ جو گلاب منهنجو پٽ شهزادو انهي جڳهه تان پٽي آيو اهي هن کي گهوٽي وغيره ۽ ان جو رس ڪري منهنجي راڻي زال کي پياريو. من رب جي پاران اکين جي روشني اکين جو نور اچي وڃي ته حڪيم ان کي سائي رنگ جي گلاب کي ڪٽي ۽ ان جو رس ٺاهيو ۽ اهو رس کڻي اچي راڻي کي پياريو. هاڻي اها رات ڇڏي ٻئي ڏينهن صبح جو ان راڻي جو اکين جو نور اها اکين جي روشني اچي وئي ۽ اها ڏاڍي خوش ٿي ۽ وڃي پنهنجي پٽ کي ڏٺي. هاڻي بادشاهه به ڏاڍو خوش ٿيو ۽ شهزادو به ڏاڍو خوش ٿيو ۽ چوڻ لڳا ته اکين جي روشني اچي ويلي ته شهزادو چوڻ لڳو ته منهنجي ماء جي روشني اکين جي اچي وئي آهي ڏاڍو خوش ٿيو ته راڻي به ڏاڍي خوش ٿي. پوء ان شهزادي چيو انهي شهزادي کي ته تون هل هاڻي توکي تنهنجي ملڪ ۾ آئون ڇڏي اچان تنهنجا مائٽ وغيره پريشان هوندا ته هاڻي هتي شهزادي چوڻ لڳي ته في الحال ڪا به ضرورت نه آهي مون کي ڇڏي اچڻ جي، آئون نه ٿي وڃان، آئون توسان شادي ڪرڻ چاهيان ٿي. ته بادشاهه چوڻ لڳو ته بابا جي هي شهزادي توسان شادي ڪرڻ چاهي ٿي ته تون راضي آهين انهي ڳالهه ۾؟ ته شهزادو چوڻ لڳو ته جي آئون به راضي آهيان شادي ڪرڻ جي لاء. پوء بادشاهه ۽ راڻي انهي شهزادي پٽ جي جيڪو آهي سو انهي شهزادي سان شادي ڪرائي ڇڏي. پوء بادشاهه ۽ راڻي، شهزادو ۽ شهزادي پنهنجي هسي خوشي سان زندگي گذارڻ لڳا. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.